خىتاي تەشۋىقاتىنىڭ بۈگۈنكى ئالاھىدىلىكى. ئامېرىكا باشلىق بىر نەچچە دۆلەتنىڭ ھۆكۈمەت ياكى پارلامېنتلىرىدا ئۇيغۇرلارنىڭ بېشىغا كەلگەن پاجىئەلەرنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ قارار ئېلىنىشى، بۇنداق قارار يەنە باشقا دۆلەتلەردىمۇ قوبۇل قىلىنىش ئېھتىماللىقى، ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئىرقىي قىرغىنچىلىقتا جىنايىتى بار دېيىلگەن تۆت خىتاي ئەمەلدارىغا جازا يۈرگۈزۈشى، 2022-يىلىدا خىتايدا ئۆتكۈزۈلىدىغان ئولىمپىكنى بايقۇت قىلىش سادالىرى خىتاينى بەكلا ئەنسىرىتىپ قويدى. ئۇلار كۆرۈنۈشتە بەك قاتتىق كۆرۈنسىمۇ، ياۋروپانىڭ تېخىمۇ قاتتىق بولۇشىدىن، ئىرقىي قىرغىنچىلىقنى تېخىمۇ كۆپ دۆلەتلەرنىڭ ئېتىراپ قىلىشىدىن ئىنتايىن ئەنسىرەۋاتىدۇ. شۇڭلاشقا خىتاي ھۆكۈمىتى بۇ دولقۇننى توسۇپ قېلىش، ھېچ بولمىسا ئاجىزلىتىش مەقسىتىدە بۇ قېتىمقى دەرىجىسى يۇقىرى، كۆلىمى چوڭ، قوللانغان ۋاسىتىلىرى كۆپ، شەكلى ھەر خىل بولغان تەشۋىقاتلىرىنى دۇنيا مىقياسىدا باشلىۋەتتى. خىتاي دۆلەت ئىچى ۋە سىرتىدا دۆلەتلىك تېلېۋىزىيە قاناللىرىنى، ئەڭ مۇھىم تەشۋىقات قوراللىرىنى ئىشقا سېلىپ، تەشۋىقات ھۇجۇمى قىلىۋاتىدۇ. بۇ قېتىمقى تەشۋىقات ھۇجۇمىنىڭ ئاساسىي نىشانى ئۇيغۇرلارغا ھېسداشلىق قىلىۋاتقان ئامېرىكا باشلىق غەرب دۆلەتلىرىدىكى ھۆكۈمەت ئەمەلدارلىرى، سىياسىيونلار، دۇنياۋى تەشكىلات رەھبەرلىرى ۋە تەتقىقاتچىلاردۇر. چەت ئەلدىكى ئۇيغۇرلار ئىچىدە بولسا ئىدىيەۋى قالايمىقانچىلىق چىقىرىشقا تىرىشىۋاتىدۇ. ھازىر خىتاينىڭ تەشۋىقات ھۇجۇمى تۆۋەندىكى بىر نەچچە نۇقتىدا ئىپادىلىنىۋاتىدۇ. بىرىنچى، لاگېرلار مەسىلىسى. لاگېرلار مەسىلىسى دۇنيانىڭ كۈن تەرتىپىگە قويۇلغاندىن كېيىن، خىتاي خەلقئارانى ئالداش ئۈچۈن سەھنىلەشتۈرۈلگەن لاگېرلارنى ياساپ، بەختىيارلىقتا قان قېنىغا پاتماي قالغان لاگېر تۇتقۇنلىرىنى ياساپ چىققان ۋە ئۇيغۇرلارنى ئۆي-ئۆيدىن قوغلاپ چىقىپ، كوچا-كويلاردا ئۇسسۇل ئوينىتىپ، قاينام تاشقىنلىق مەنزىرىنى ياراتقان بولسىمۇ، بۇ ئالدامچىلىق ئاقماي قالدى. شۇڭلاشقا سىرتقا بولغان تەشۋىقاتتا شەرقىي تۈركىستان خەلقىنى ھېچقانداق چەكلىمىسىز نورمال تۇرمۇش كەچۈرۈۋاتىدۇ دېگەن تەسىراتنى بېرىش ئۈچۈن، ئۈرۈمچىدە بىر نەچچە سەنئەت نومۇرلىرىنى يولغا قويۇپ، يۇتۇب قانىلى ئارقىلىق چەت ئەللەرگە توختىماي كۆرسىتىۋاتىدۇ. خىتاي كوممۇنىستىك ھاكىمىيىتى دەۋرىدە ئۇيغۇر خەلقى ھەر قېتىم ئېغىر بەدەل تۆلىگەندە سەنئىتىمىز جانلىنىپ كېتىدۇ. خىتايلارنىڭ ناخشا مۇزىكىنى جاراڭلىتىپ قويۇپ ئادەم ئۆلتۈرۈشى ئادەتكە ئايلىنىپ قالدى. خىتايلار ئۈرۈمچىدە ۋە بېيجىڭدا ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزۈپ، خىتاينىڭ قانۇن ۋە نىزاملىرىغا خىلاپلىق قىلمىغان ئۇيغۇرلارنىڭ يۇرتلىرىغا بېرىپ، تۇغقان يوقلىشىغا يول قويىدىغانلىقىنى ئېلان قىلدى. بۇنىڭدىكى مەقسەت ئۇيغۇرلارنى پارچىلاش، ئۇيغۇر ھەرىكىتىنىڭ ئاممىۋى ئاساسىغا زەربە بېرىش، ۋەزىيەت ئۆزگەرسە، ۋەتەنگە بېرىپ كەلسەك، بۇرۇنقىدەك ئالاقە قىلالايدىغان بولساق، دەپ ساقلاپ تۇرغانلاردا ئۈمىد پەيدا قىلىش. يىللاردىن بۇيان جىم يېتىۋېلىشنىڭ ئاقىلانىلىق ئىكەنلىكىدىن بېشارەت بېرىش. خىتاي مۇشۇ ئارقىلىق بىر قىسىم ئۇيغۇرلارنىڭ ۋەتەنگە بېرىشىغا يول قويۇش ئارقىلىق ئۇيغۇرلارنى بىر-بىرىگە قارشى قىلىش ۋە دەۋانى يالغانغا چىقىرىشنى پىلانلاۋاتىدۇ. ئىككىنچى، ئۇيغۇرنى ئۇيغۇرغا سېلىش. ئىككىنچى جۇمھۇرىيىتىمىز قۇرۇلۇش ھارپىسىدا غۇلجا شەھىرى ئاساسەن ئازاد بولۇپ، پەقەت ئايرودروم ۋە ھەرەمباغدىن ئىبارەت ئىككى ئورۇندا دۈشمەنلەر قاتتىق قورشاۋدا قالغان ۋەزىيەتتىمۇ، گومىنداڭ قوشۇنىدىكى بىر قىسىم ئۇيغۇر ئەسكەرلەر قاتتىق قارشىلىق قىلىپ، ئۇيغۇر قوزغىلاڭچىلىرىنى زىيانغا ئۇچراتقان ئىدى. ئۇ چاغلارغا قارىغاندا، ھازىر خىتاي ھۆكۈمىتى كۆپ كۈچلۈك. ئۇلار پۇل ۋە ھەر خىل ئىمتىيازلارنى ۋەدە قىلىپ، چەت ئەللىكلەرنىمۇ ئىشقا سېلىۋاتىدۇ. ئېغىر سىياسىي تەھدىت ۋە نەپ ئارقىلىق يۈزلەپ، مىڭلاپ ئۇيغۇرلارنى سېتىۋالالايدۇ، ئىشلىتەلەيدۇ. شەرقىي تۈركىستاندىكى نەچچە يۈزلىگەن تۈرمە ۋە جازا لاگېرلىرىدا ئىشلەۋاتقان ۋە ئىشلەشكە مەجبۇر بولۇۋاتقان ئۇيغۇرلارنىڭ سانىنى بىلەلمەيمىز. شەرقىي تۈركىستاندىكى ۋە چەت ئەللەردىكى خىتاي ئۈچۈن مەخپىي ئىشلەۋاتقان ئۇيغۇر ۋە باشقا مىللەتلەرنىڭ سانىنى بىلەلمەيمىز. لازىم بولغاندا خىتاي شەرقىي تۈركىستاندىكى مۇستەملىكە مىللەتلەردىن قورچاق قوشۇن تەشكىللىسىمۇ ھەيران قالغۇچىلىكى يوق. ھەر قانداق بىر مۇستەملىكىچى لازىم بولغاندا مۇشۇنداق قىلىدۇ. خىتاي چەت ئەللەردىمۇ ئۇيغۇرلارنى قوزغاپ، خىتاينىڭ جىنايەتلىرىنى ئۇيغۇرلارنىڭ ئاغزى بىلەن ئاقلاۋاتىدۇ. ئۆز يېغىدا ئۆز گۆشىنى قورۇش، ياتنى ياتنىڭ قولى بىلەن يوقىتىش تاكتىكىسىنى مىڭ يىللاپ ئىشلەتكەن خىتاي بۇ ھىيلىنى كۆپ ساھەلەردە ئىشلىتىپ، ئۇيغۇرنى ئۇيغۇرغا دۈشمەن قىلىدۇ ۋە باشقىلارنىمۇ بۇ ھەقتە قايمۇقتۇرىدۇ. ئۈچىنچى، قازاقنى ئۇيغۇرغا سېلىش. يېقىنقى ۋاقىتلاردا ئۇيغۇر قازاق ئىتتىپاقىغا بۇزغۇنچىلىق قىلماقچى بولغان بىر قىسىم ئادەملەر پەيدا بولدى. ئۇيغۇر، قازاق، قىرغىز بىرلەشمە گۇرۇپپىسىنى قۇرۇپ، ئۆزلىرىنى مىللەت ۋەكىللىرى دەپ كۆرسىتىپ، خەلقئارادىكى ئايرىم تەشكىلاتلار بىلەن ئالاقە ئورنىتىپ، ئۇيغۇر پائالىيەتلىرىگە بۇزغۇنچىلىق قىلماقچى بولۇۋاتىدۇ. خىتايلار شەرقىي تۈركىستاندا مەھكۇم مىللەتلەرنى ئۆزئارا دۈشمەنلەشتۈرۈپ باشقۇرۇش ئۇسۇلىنى قوللىنىپ كەلدى. بۇنداق بولغاندا، مەھكۇم مىللەت قىيىنچىلىققا يولۇققاندا، خىتاينىڭ ئالدىغا بېرىپ، بىر-بىرىنىڭ ئۈستىدىن دەرد تۆكىدىغان، خىتايدىن ياردەم تەلەپ قىلىدىغان، ساداقەتمەنلىك كۆرسىتىدىغان بولىدۇ. خىتاي كوممۇنىستلىرىنىڭ ئۇزۇن يىللىق مېڭە يۇيۇش تەربىيىسىدە شەرقىي تۈركىستاندا ھەر مىللەتتىن مېڭىسى يۇيۇلغان ماڭقۇرتلار تەربىيىلىنىپ چىقتى. خىتاي مۇشۇ ئارقىلىقمۇ ئۇيغۇر ۋەتىنىدە مىللىي ئۆچمەنلىك پەيدا قىلىشقا، ئۇيغۇر بىلەن قازاقنى شەرقىي تۈركىستاننىڭ زېمىن مەسىلىسىدىمۇ تالاش-تارتىش قىلىشقا قۇترىتىۋاتىدۇ. شەرقىي تۈركىستاندىكى قېرىنداش مىللەتلەر خىتاي ھاكىمىيىتىنىڭ زوراۋانلىقلىرىنى يەتكۈچە تارتتى، جازا لاگېرلىرىدا، تۈرمىلەردە تەڭ يېتىۋاتىدۇ. شۇڭا ئۇيغۇر قازاقنى جېدەلگە سالىدىغان، شەرقىي تۈركىستان داۋاسىنى خۇنۈكلەشتۈرۈشكە ئۇرۇنىدىغان ھەرقانداق ئادەم شەرقىي تۈركىستان خەلقىنىڭ دۈشمىنى بولىدۇ. تۆتىنچى، ئۇيغۇرلاردا ئۆزىنى ئىنكار قىلىش. بۇلتۇر ئامېرىكىدا بىز تەقەززالىق بىلەن كۈتكەن ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قانۇنى تەستىقلانغان ئىدى. ئەمما بۇ قانۇننىڭ پايدىسىنى ئۇيغۇرلار ھېس قىلىپ بولالماي تۇرۇپلا، ھېلى ئەيسا ئالپتېكىنگە، ھېلى مەرھۇم ئەخمەتجان قاسىمى ۋە ئىككىنچى جۇمھۇرىيەت رەھبەرلىرىگە ھۇجۇم باشلاندى. ئۇيغۇرلارغا قارىتىلغان تەشۋىقات ھۇجۇملىرىدا بىر ئوخشاشلىق بار. بۇنى ئۇدۇل كېلىپ قېلىش دەپ ئاددىيلا چۈشەنگىلى بولمايدۇ. ئىككىنچى جۇمھۇرىيەت رەھبەرلىرىگە دۈشمەنلىك قىلىۋاتقانلار ئاساسەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭمۇ رولىنى ئىنكار قىلىۋاتىدۇ ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەھبەرلىرىگە ھۇجۇم قىلىدۇ. بۇلار ئالدى بىلەن تەسىرى چوڭلىرىنى يوقىتىشقا تىرىشىۋاتىدۇ. بەزى ئوت قۇيرۇق كىشىلەر نامەلۇم بىر كۈچلەرنىڭ قوزغىتىشى بىلەن خۇددى 70 يىلدىن بۇيان بىزنىڭ زىيالىيلىرىمىز ۋە مىليونلىغان خەلقىمىز ھېس قىلالمىغان، ئۇقماي قالغان قانداقتۇر يوشۇرۇن سىرلارنى تېپىپ چىققاندەك، ھەقنى سۆزلەشكە پەقەت ئۆزىلا جۈرئەت قىلغاندەك، خىتاي بېسىمى ئاستىدا يېزىلغان تەشۋىقاتلارنى ئاساس قىلىپ، زامان، ماكان ۋە قىلىنغان سۆزلەرنىڭ كونكرېت چۈشەنچىسى ئايدىڭلاشمىغان پاكىتلىرى ئارقىلىق تارىخىي رەھبەرلىرىمىزگە ھۇجۇم قىلىۋاتىدۇ ۋە خەلقىمىزنى قايمۇقتۇرۇۋاتىدۇ. خىتاي ھۆكۈمىتى ئەخمەتجان قاسىمىنىڭ ھەر بىر ئوت يۈرەك ئۇيغۇرنىڭ روھىي تۈۋرۈكى ئىكەنلىكىنى بىلىدۇ. ئۇيغۇرنىڭ پسىخىكىسىنى بىلىدۇ. ئەخمەتجان قاسىمىغا ئۇدۇل ھۇجۇم قىلىش ئۇيغۇرنىڭ قەلبىدىكى غەزەپ-نەپرىتىنى تېخىمۇ كۈچلەندۈرىدۇ. شۇڭلاشقا ئۇلار ئەخمەتجان قاسىمىنى ۋەتەنپەرۋەر، كوممۇنىستىك پارتىيەنى قوللايدىغان قىلىپ، ئوراپ-قاچىلاپ تەشۋىق قىلىش ئارقىلىق، بىرىنچىدىن، ئۆزلىرىنىڭ تاجاۋۇزچىلىق ماھىيىتىنى يوشۇرسا، يەنە بىر تەرەپتىن، ھازىرقىدەك ئۆز-ئۆزىنى ئىنكار قىلىدىغان تەسىرلەرنى قوزغاپ، خەلقىمىزنى ئۈمىدسىزلەندۈرۈش، ئىدىيەۋى قالايمىقانچىلىق چىقىرىشنى مەقسەت قىلىۋاتىدۇ. بۈگۈنكى كۈنگە كەلگەندە، ئىككىنچى جۇمھۇرىيىتىمىز روھى بىزنىڭ كۈرەش ئۈلگىمىز بولۇۋاتقانلىقى، 75 يىلنىڭ ئالدىدا مۇستەقىل دۆلەت قۇرغانلىقىمىزنىڭ ئىسپاتى بولۇۋاتقانلىقى ئۈچۈن، خىتاي تاكتىكىسىنى ئۆزگەرتىپ، بۇ ئىنقىلابنى خائىن، ساتقىنلارنىڭ ھەرىكىتى دېيىش ئارقىلىق بۈگۈنكى مۇستەقىللىق كۈرىشىمىزنى ھاقارەتلىمەكچى ۋە ئىنكار قىلماقچى بولدى. ئۇلارنىڭ دۆلەت ئىچىدىكى تەشۋىقاتى ئايرىم، بىلىمى بار، دىتى يوق ئادەملەرنىڭ گېپى بىلەن بىر يەردىن چىقىۋاتىدۇ. بىز ئۇيغۇرلاردا دىت دېگەن بىر گەپ بار. ئەقىللىق، پەم-پاراسەتلىك ئادەملەرنى دىتى بار دەپ تەرىپلىشىدۇ. دىت تار مەنىدە تۇغما ئەقىلنى بىلدۈرىدۇ. كەڭ مەنىدە مىجەز-خۇلقنى، خۇي-پەيلىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. قان بىلەن كىرگەن مىجەز جان بىلەن چىقىدۇ دېگەن گەپ بار. 99% ئادەم شۇ مىجەزى بىلەن ھاياتىنى ئاخىرلاشتۇرىدۇ. مىجەزىنى زورلاپ ئۆزگەرتسىمۇ شەكلەن بولىدۇ. بىلىم بولسا ئۆگىنىش ئارقىلىق تولۇقلىنىدۇ. دىت قاندىن كىرىدۇ. دىتلىق ئادەم بىلەن دىتسىز ئادەم ئوخشاش بىلىم ئالسىمۇ، تەپەككۇر قىلىش، بىلىمنى ئىشلىتىشى ئوخشاش بولمايدۇ. دۇنيادىكى ھەرقانداق ئادەم، ھەرقانداق مىللەت ئەجدادلىرىدىن روھىي ئوزۇق ئىزدەيدۇ. بىزدىكى دىتسىزلار ئۆز ئەجدادلىرىدىن قۇسۇر ئىزدەيدۇ. خىتاي مۇشۇ تەشۋىقاتلىرى بىلەنلا توختاپ قالمايدۇ. ئويۇن داۋاملىشىۋاتىدۇ. بەلكىم بۇندىن كېيىن خىتاي ئۆلكىلىرىدە قۇل ئىشچى بولۇپ ئىشلەۋاتقان ئۇيغۇرلىرىمىزدىن يېڭى سەھنىلەر تەييارلىنىپ، ئۇلارنىڭ بەختلىك تۇرمۇشىدىن خەۋەردار بولۇشىمىز مۇمكىن. ھەتتا ئۇلاردىن ئەمگەك نەمۇنىچىلىرى چىقىپ تەشۋىق قىلىنىشى، جازا لاگېرلىرى ۋە تۈرمىلەردىنمۇ ياخشى ئۆزگەرگەن تىپلار چىقىپ، خىتاي قانۇنلىرىنىڭ ئادىللىقىنى تەشۋىق قىلىشى مۇمكىن. خىتاي 2009-يىلدىكى شاۋگۈەن زوراۋانلىقى ۋە ئۈرۈمچى قىرغىنچىلىقىدىن كېيىن رەيھانگۈل ۋە ئالىم كاۋاپ قاتارلىق تىپلارنى زورلاپ مەيدانغا چىقىرىپ پايدىلانغان ئىدى. بەشىنچى، ئۇيغۇرلارنىڭ بىلىملىك كىشىلىرىنىڭ سىياسىيدىن يىراق تۇرۇشى. ئۇيغۇرلارنىڭ ئىچىدە زىيالىيلار سىياسىيدىن ئۇزاق تۇرىدىغان ئەھۋال داۋام قىلىپ كەلدى ۋە خىتاي بۇ خىل ئەھۋالدىن يەتكۈچە پايدىلاندى. مىللەتپەرۋەر زىيالىيلار زېھنىنى چوڭ ۋەزىيەتكە مەركەزلەشتۈرۈپ، خىتاي تەشۋىقاتلىرىنىڭ بىسىنى قايرىۋېتىشكە كۈچ چىقىرىشى لازىم. ھازىرقى زامان زىيالىي ئۇقۇمى مەلۇم بىر ساھەدە مۇئەييەن دەرىجىدە مۇستەقىل ئىدىيىۋى سىستېما يېتىشتۈرگەن كىشىلەرنى كۆرسىتىدۇ. زىيالىيلارنىڭ ۋەزىپىسى شەيئىلەرنىڭ، ھادىسىلەرنىڭ ماھىيىتىنى بايقاشتۇر. سىياسەت بىلەن شۇغۇللىنىمەن دېگەن زىيالىيدا سىياسىي سەزگۈرلۈك بولۇشى لازىم. چوڭ ۋەزىيەتتىكى ھەر بىر ئۆزگىرىشلەرنى سىياسىي نۇقتىئىنەزەر بىلەن كۆزىتىشى ۋە تەھلىل قىلالىشى كېرەك. قېلىپلاشقان، فورمۇلالاشقان نەزەرىيەلەر بىلەن كۈن ئۆتكۈزىدىغان، مەسىلىنىڭ ماھىيىتىگە ئىچكىرىلەپ كىرەلمەيدىغانلار پەقەت سىياسىي گەپدانلاردۇر. ھازىر بىزدە 70تىن ئارتۇق تەشكىلات بار ئىكەن. بۇلار ئوخشىمىغان نۇقتىلاردىن ئۆز مەيدانىنى ئىپادىلىشى، سۈكۈتتە تۇرۇۋالماسلىقى، تەشكىلات رەھبەرلىرى سىياسىيونلارنى، مۇخبىرلارنى ئاكتىپلىق بىلەن زىيارەت قىلىپ، نارازىلىقىنى بىلدۈرۈشى، زىيالىيلىرىمىز پاكىتلار ئارقىلىق خىتاينىڭ ئويۇنلىرىنى پاش قىلىشى لازىم. ئۇيغۇرنىڭ ئىشىنى باشقىلار ئۇيغۇردەك چۈشەنمەيدۇ ۋە قىلالمايدۇ. ئۇيغۇرنىڭ ئىشىنى ئۇيغۇر ياخشى قىلغان چاغدىلا، ئۇيغۇرلارغا باشقا كىشىلەر ھەقىقىي تۈردە ياردەمدە بولىدۇ.